مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في مدرسة وير، وهي مدرسة خاصة بتعليم اللغات. إذن في هذا الفيديو سنقدم درس جديد خاص بالقواعد. إذن قواعد باللغة الفرنسية أو قواعد اللغة الفرنسية. درس اليوم هو خاص بالحاضر. الحاضر الدلالي في اللغة الفرنسية، وهو الدرس الثامن. قدمت لكم في الدروس السابقة الضمائر. في الدرس السادس الضمائر je, tu, il, nous, vous, il. وقدمت لكم أيضا في الدرس السابع تقسيم الأفعال. إذن أفعال المجموعة الأولى وأفعال المجموعة الثانية وأفعال المجموعة الثالثة. في هذا الدرس سأقدم لكم تصريف أفعال المجموعة الأولى إلى الحاضر. إذن le présent de l'indicatif, les verbes de premier groupe. إذن le présent de l'indicatif أي الحاضر الدلالي. الحاضر أي الآن. les verbes du premier groupe أي إذن le présent de l'indicatif أي الحاضر الدلالي. الحاضر لو بريزون. عندما نتكلم عن الحاضر نتكلم عن لو بريزون، الآن، ما يحدث الآن. les verbes de premier groupe أفعال المجموعة الأولى. إذن الحاضر الدلالي أفعال المجموعة الأولى. إذن سأشرح في هذا الدرس طريقة تصريف أفعال المجموعة الأولى إلى الحاضر الدلالي، إلى le présent de l'indicatif. أولا، قبل أن نستخدم أو نستعمل الفعل في الحاضر سنتكلم أولا عن استخدام لو بريزون. متى نستعمل الحاضر؟ l'emploi أي الاستخدام. l'emploi الاستخدام. l'emploi. إذن القاعدة تقول le présent est utilisé pour exprimer un fait qui a lieu au moment où l'on parle. إذن le présent الحاضر est utilisé pour exprimer. يستعمل est utilisé pour exprimer أي لشرح un fait أو للتعبير. exprimer نقول للتعبير عن فعل un fait qui a lieu أو فعل حدث في au moment où l'on parle، في الوقت الذي نتحدث فيه. au moment où l'on parle. un fait habituel ou général أي حدث اعتيادي أو عام. un fait habituel أي حدث اعتيادي ou général أو عام. ou pour exprimer des vérités durables أو للتعبير عن حقيقة دائمة. ou pour exprimer des vérités durables. إذا نستعمل الحاضر pour exprimer un fait qui a lieu au moment où l'on parle, un fait habituel ou général, ou pour exprimer des vérités durables. سأترجم هذا. إذا les terminaisons du présent، نهايات الحاضر. تابعوا الدرس إلى الأخير وستفهموا ما أقوله بدقة. de l'indicatif، قلنا les terminaisons du présent de l'indicatif dépendent de l'infinitif du verbe. إذن سأقوم بترجمة القاعدة. يستخدم زمن الحاضر. le présent est utilisé أي يستخدم زمن الحاضر للتعبير pour exprimer عن فعل un fait qui a lieu au moment où l'on parle، عن فعل حدث في الوقت الذي نتحدث فيه. un fait habituel ou général حدث اعتيادي أو عام. ou pour exprimer des vérités durables أو للتعبير عن حقيقة دائمة. إذن les terminaisons du présent de l'indicatif dépendent de l'infinitif du verbe.
نهاية الحاضر الدلالي تتعلق بالصيغة المصدرية للفعل. إذن بكل بساطة يستعمل الحاضر للتعبير عن حدث الآن أو للتعبير عن حقيقة دائمة. قبل أن أبدأ تصريف الأفعال سأحاول أن أقدم لكم أمثلة لمتى نستعمل le présent. إذن le moment où l'on parle. إذن في الوقت الذي نتحدث فيه. مثال: Elle porte une belle robe. هي تلبس ثنورة جميلة. Elle porte une belle robe. Elle porte une belle robe. Elle porte. إذا استعملنا الحاضر le présent. أو un fait habituel أي حدث عادي. نقول chaque jour nous partons à l'école. chaque jour كل يوم nous partons نذهب à l'école إلى المدرسة. chaque jour nous partons à l'école. إذن حالة عادية أي كل يوم أي حدث معتاد حدث اعتيادي. أو une vérité durable حقيقة دائمة. une vérité durable حقيقة دائمة. مثلا نقول la terre tourne autour du soleil. la terre tourne autour du soleil أي الأرض تدور حول الشمس. هذه حقيقة دائمة. دائما الأرض تدور حول الشمس. إذا قلنا le moment où l'on parle أي في الوقت الذي نتحدث فيه. أو un fait habituel حدث اعتيادي. أو une vérité durable حقيقة دائمة. les verbes du premier groupe أفعال المجموعة الأولى. إذن سنقوم في هذا الدرس بتصريف أفعال المجموعة الأولى les verbes du premier groupe. إذن tous les verbes dont l'infinitif se termine par ER sauf le verbe aller. Donc tous les verbes dont l'infinitif se termine par ER sauf le verbe aller. أي جميع الأفعال حيث الصيغة المصدرية تنتهي ب ER ما عدا فعل aller. إذن les verbes du premier groupe أفعال المجموعة الأولى جميعها تنتهي ب ER ما عدا الفعل aller الذي ينتهي ب ER لا ينتمي إلى المجموعة. أي جميع الأفعال التي تنتمي إلى المجموعة الأولى أي premier groupe فهي تنتهي ب ER ما عدا aller. الفعل aller ينتمي إلى المجموعة الثالثة. Toutes les terminaisons sont identiques quelle que soit la forme de la phrase. La forme de la phrase. Toutes les terminaisons sont identiques quelle que soit la forme de la phrase. جميع النهايات هي متشابهة مهما كان شكل الجملة. Toutes les terminaisons جميع النهايات sont identiques هي متشابهة quelle que soit la forme de la phrase مهما كان شكل الجملة. إذن سأقدم لكم مثال وسأشرح النهايات. Exemple verbe parler. مثال للفعل يتكلم. Exemple verbe parler. فعل يتكلم parler. Je parle أتكلم نضيف نحذف نحذف ونضيف في je parle أتكلم الآن. tu parles تتكلم نحذف ونضيف es. il أو elle parle نحذف ونضيف il و elle parle. nous parlons
نحذف ER ونضيف ONS. Ne parlons نتكلم ne parlons. Vous parlez نحذف ER ونضيف EZ. Vous parlez. Vous parlez أي تتكلمون. Il و elle parlent يتكلمون أو يتكلمن. هن elle للمؤنث و il للمذكر جمع المذكر. إذن نضيف ENT. لاحظوا النهاية هي ES ONS EZ ENT. إذن نحذف ER ونضيف النهاية التالية. Je parle أتكلم tu parles تتكلم il أو elle parle يتكلم ne parlons نتكلم vous parlez تتكلمون il أو elle parle يتكلمون. إذن هناك استثناءات مثلا les verbes en C ER الأفعال التي تنتهي بالC ER. إذن les verbes en C ER prennent une cédille devant le O avec nous. إذن الأفعال المنتهية ب C E R تأخذ CD أمام حرف O avec nous مع نحن. إذن نقول CD أو سديلة CD. إذن مثل الأفعال placer pincer pincer relancer. إذن سأقوم بتصريف الفعل مثلا commencer يبدأ. exemple verbe commencer مثال فعل commencer. je commence أبدأ tu commences تبدأ il أو elle commence يبدأ أو تبدأ nous commençons نحن نبدأ vous commencez أنتم تبدأون il أو elle commence هم يبدأون أو هن يبدأن. إذا لاحظوا أن في nous commençons إذا تكلمنا عن nous commençons فقط هي من نضيف فيها CCD مكان C. إذا CD أسفل الC. لاحظوا أن هناك علامة على شكل 5 أسفل الC. nous commençons. إن لم تكن هذه العلامة على شكل 5 أسفل الC واسمها CD فسنقول nous commençons quand سننطق quand وليس son quand. لذلك أضفنا علامة على شكل 5 أسفل الC لنقول nous commençons. وهذه حالة فقط نضع الCCD مكان الC إذا كان الفعل ينتهي بالC ER C ER فنحن في nous نضع CD أسفل الC. بالنسبة للأفعال التي تنتهي les verbes en G ER الأفعال التي تنتهي بالG ER إذن les verbes en G ER prennent un E devant le O avec nous. الأفعال المنتهية ب G ER تأخذ حرف E أمام حرف O مع نحن. مثال changer غير diriger وجه nager سبح. إذن جميعها تنتهي بالG ER. إذن changer diriger nager. سأقدم لكم مثال exemple verbe manger. نقول je mange لا تغيير نضيف E tu manges لا تغيير نضيف ES il أو elle mange نضيف E لا تغيير nous mangeons. لاحظوا أننا mangeons أضفنا E هنا أضفنا E لكي لا نقول nous mangeons. إن حذفنا E تصبح nous mangeons.
وإن أضفنا تصبح nous mangeons. لذلك نضيف في nous. Vous mangez. أنتم تأكلون لا تغيير. Il أو elle mange. هم أو هن يأكلن لا تغيير. إذن لا تغيير في il, elle mange. Je mange, tu manges, il, elle mange, nous mangeons, vous mangez, il, elle mange. إذن فقط نضيف في nous بين ج و او لكي لا ننطقها nous mangeons. لكي ننطقها nous mangeons. نحن نأكل nous mangeons. إذن je mange, tu manges, il, elle mange, nous mangeons, vous mangez, il, elle mange. إذن فقط نضيف التغيير الوحيد بالنسبة للأفعال التي تنتهي بالج ار. بالنسبة للأفعال التي تنتهي ب y ار les verbes en y er أي الأفعال التي تنتهي ب y er les verbes en y er perdent le y pour un i aux troisième personne du singulier et aux troisième personne du pluriel. الأفعال المنتهية ب y er تستبدل حرف y ب i مع الضمائر الثلاثة الفردية. وفي الضمير الثالث في الجمع balayer, appuyer, employer. هنا aux trois personnes du singulier أي الضمائر الثلاثة الفردية. سأشرح ذلك. exemple verbe envoyer أرسل envoyer. J'envoie, tu envoies, il ou elle envoie, j'envoie, أرسل, tu envoies, ترسل, il envoie, يرسل, nous envoyons, نرسل, vous envoyez, ترسلون, ils ou elles envoient, يرسلون أو يرسلن. لاحظوا Y هنا نستبدله ب I في je أي les trois personnes singuliers في je وفي tu وفي il و elle يبقى على حاله في nous إذن y ونغيره في il و elle. إذن كما تقول القاعدة les verbes en y perdent le y pour un i نضع مكانه i aux trois personnes du singulier je و tu و il وأيضا aux troisième personne pluriel de pluriel. هنا شرحت تصريف الأفعال المجموعة الأولى. إذن لم أضع بعض الاستثناءات وهي قليلة جدا سأضعها في الدروس القادمة إن شاء الله بإذن الله. حاولوا أن تتابعوا الدروس وحاولوا أن تضغطوا على لا لونغ فرونسيز وهو اسم القناة واضغطوا على بلاي ليست أي قوائم التشغيل وستجدون جميع الدروس أي دروس المستوى المبتدئ والمستوى المتوسط والمستوى المحترف. وشكرا لكم. من أراد مشاهدة دروس تعلم اللغة الفرنسية من الصفر فليضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو واضغط على بلاي ليست وستجد برنامج تعلم اللغة الفرنسية من الصفر للمبتدئين وأيضا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط وبرنامج تعلم اللغة الفرنسية للأطفال. عزيزي المشاهد ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم وشكرا لكم.